جيئي سنڌ جيئي لطيف جيئن ته اسان جا هي دوست گڏ ٿيا آهن آئون پاڻ سنڌ پرست تحريڪ کان زوار حسين لاشاري اسان جو مطالبو اهو آهي ته سنڌو درياء جو پاڻي روڪڻ بند ڪيو وڃي no more canals on Indus river no more dams on Indus river Sindhu درياء جو پاڻي ڇوڙيو وڃي سنڌ جون زمينون سڪن پي ٿيون، جيڪڏهن سنڌو درياهه تي ڊيم ٺاهيا ويا ته اسان جا هي ڇوڪرا هٿيار کڻڻ به ڄاڻن ٿا ۽ اسڪول ۾ قلم کڻڻ به ڄاڻن ٿا ۽ اسين انقلاب جو نعرو هڻي سنڌو درياهه جو پاڻي بند ڪرڻ ڪونه ڏينداسين. انقلاب زنده باد انقلاب زنده باد آخر ۾ مان اهو شعر چوندس آزاد سنڌو جي نهر هجي ۽ پنهنجو به ڪو شهر هجي. جت ماروئڙن جي موج هجي ۽ سنڌوء جي ڪا فوج هجي، جت قلم پنهنجا هٿيار هجن ۽ اسڪولن ۾ ٻار هجن، حق سچ جا ڪي اخبار هجن ۽ ليکڪ سبزوار هجن، جتي ظالم لاء ڪو قهر هجي، آزاد سنڌوء جي نهر هجي ۽ پنهنجو به ڪو شهر هجي. انقلاب! زنده باد!